Oh,
Yeah.
تاين داخلا پورا نو کرو مارو نم جوگی نی ماتا نی بھائی تو بھگوانے کوئی نہ واٹ جو رہا اسے دینہ دکرو والے کوئی ما ہگا واٹ جو رہا اسے حقو کری آلے کوئی نہ سرکاری کاغلی والی دے بابا تاين داخلا نو بہتر میں نے پورا نو کرو ماتا نی بھائی ولكن جواب جواب تمارا باوشی بھائی ہیتی نی شیتی جو تمارو دیوے باو راکشو جو تمارو ہیت راکشو بھائی یہ ہوا دیو تماری ور راکشے بھائی خوکسو تک مارا کوئی نا بانی بادری نہیں کھا لی بھائی تماری ملکت ایشت کو مارا ملکت میں بھکرا بنایا مارا تو مارا ویڑنی بھوک نا تمارا جواب موڑھنی بھوک بھائی اے مارو شکوتر نو بھگوان رنجو آج مو ویڑا لائن پڑ لائن آئیسو بھائی تے مارو بھگوان تماری لاد راکشے مارو دھڑیا نو پرمڑ مارو رم راکشے اے بھائی دو آتا مارو دیرا ہرو تمہیں آلو سو بھائی تمارو بے آتے آلے لو مارا بھگوان اجارا تھی لئی گئے ہیں ساڑو اکشے بھائی جب تیتری ہو لئی مارا پھول پیالا لئی بھائی مارا جھائرا لئی ماری پرشادی لئی تمہیں ہو ہونا مار گئے داو رہو نا دندے داو بھائی دو تمارا دندے تمارا نوکری تمارا روزی روٹی ہو رہا گیا نوہود مارو نم باتا لئی آو مارا شکر نا بھگوان بھگوان دھرک نی لاد راکشے بھائی جنی پونے سے جنی نیتی سے یہ بھگوان ٹھیکو وال سے نہ کڑتا چھ بھائی کو سو بتک کی ارم کوئی نہ ہڈیا نہیں ہڈوانا نہ ہے اے بھائی مارو بھگوان ڈوڑ بناو پاوڑیا ماری بیٹھوانی جڈی خما کو سو بھائی
مارو شكوتو نو بغوان خوب پیڑ برنگ خما کہسا اور نوراش لینک دارا پیالی نو پرچو بھئی خوکسو کہ یہ کوئی گچوانو پڑی شید مارا بغوان گاڑی آل شید اپنے آو مو ماتا کسو بھئی ايه بقى